أنك أيها المسلم لا تسلم ولا تغنم في متابعة الدين وسلوك المحجة إلا باتباع ما كان عليه السلف الصالح. يسراب شوف إيش الصفد بخط إيش الصلالة الشوف أما الزون الفرايش فرايش زنا فرايش زور ورش بچی استریت فرایش امیسترنی بینیت فکری که فرایش امیسترنی ماج فکری که فرایش لڑکت لڑکا اسپارمون جنسی تقاز پور کران یسیور پسمز آم شکتیس لڑکیت لڑکی از جنسی تقاز پور پانمون کران یسیور پسمز آم شکت یت ہندوستانک لوک منکس سپریم کورٹ اسمز بیل کران چی دائر است دیوی زیادتانی İşte Mion Boy, işte Gulam Muhammed, işte Nur Muhammed, işte Gulam Mustafa Acaba, işte Sukar, yemin kamışlar ki geçekiz faciyesi zinakarına hatırta ya. İşte Sukar, yes benim bu ciddi bak beleniz belanı hatıra. قارن السفلاي كاري تمن انسانا هيد خاطرة يما مسل معنا هيد نوجران زند زمين اسم الخاي نارو سيد كا قسيت هم كا چاتي نظام مصطفى هي اقراس عاز من رسود رحمس نظام مصطفى قول آغو سدب مشنو ضرورت كي كيز مشنو محمد عربي من ضرورت كي فرموخ من شريبا یوسای شراب چیو وکالا امی یہ کس ماجی پیٹ واقعی ہے یہ کری ماجی ست ستا پہ کت پیٹ گیسے یلی ڈرگ چو یلی افیون چن آئی یلی بیبی چن آئی یلی شراب چن آئی یلی تم خرافاتن ہن دل دل چن آئی زلالا تک سو افیون چن آئی امستر نے موشت فکری کی یت ماجم دوب شمتوس تج ماجه هندس شرس سای ست کاری بیرم کیزی اللہ تعالی کرمت تومنون باللہ تشنو اللہ تعالی سی ایمان مانت ایمان مال انسان کرن برداش که شرخات زمین اس پر آسان ایمان مال توحید بول پر کرن فرداش کے محمد یاربی سیطاعت ورائی انسانن ہی سیطاعت کرنا یہ توی وطان چو مصیبت سیح یفروہا یہود چی تم ساتن خوش گسان یلی مسلمان ہندن بچن بلدوزر چلان شیبا یلی مسلمان ہز بچ شراب اسمن مست چاسان مسلمان ہز قاری پر پردو بے آہ اور برکے کس ناوس پر زلالت خرافات برکے لوگت بدماشت بے شرمی کرنا سا تم سا دپانے ایچ واری آسل یفرا ہوا یون ذہنیت وچو گیاس یہ میں اس تم سا تم خوش گا سا مگر مسلمان یلی وشان چکن جائی چو ظلم گا سا مسلمان دپان چو اگر کافر تشور آس ہے یہ مطا مردن کے یہودن ہن بچتا گا راس اسلام شونن یہ مت مارتن کے بڑ مت مارتو خیمل یستا لڑان چو تاستم سے لڑو یہ ہند بچ مو ماریو کے مگر یہ انسان بدبختن ہن ذہنیت یلی شوری مران چو مسلمانن ہم چو خوش گا سال یلی مسلمانن ہن عزت عفت لور شیوان کرن تن ساتھ ہم خوش گا سال یہ منہ روز دینی خوش اگر چوین بینی پردس مزوس اگر چون جوال قرآن اس مزال اگر چون نو جوال قرآن پرن خطر ہوتا ہے اور بسان چو دنیا حسی من شپر بردگار مسلمان ناز روشد غم سو فلسطین اشتا تتی حالات خراب سو شام اشتا شام جغرافیکلیشن باسنی میں چھا سو شام سو یمن اشتا سو عراق اشتا سو افغانستان اشتا
سفور الدنيا استر سستمين سر زمين كشمير استر صارش فريش يعني ها يمس اسفرياد قصان دبر بزانو يمس اسمن اسمخلاطة اسنا زانو نتوكم والإنسان دبان ترقام مزانتا بشوزنا محمد يا ربي سنمت بشوزنا جانس دارسن أمت الله تعالى فرمان ومن أعرض عن ذكري فإن له معيشة زنقا تأكرت من الذكر نشعراس من القرآن اسم نشعراس فإن له معيشة زنقا تين زندگي كرب دنيا سلمستان مالك انت كيستبا جانو كنت كيستبا أخك لرك أخك جبال شنيرا صالح إنسان هز قمي كان شن متفر صالح جس قام اس نسيت كراس کرن كا نوجواني هز عقل مزبوط اس يمن قرآن اس نفرت نبي اس نفرت غم اسبات مجھے تو گلا دوش سے ہے یورپ سے میں چنے یہودن ہوں گل کے میں چنے امریکو گل کے سکریا سے سلام تو پوشت رائے جیو ترانایا سے پوش یہودی مشرق کرنایا سے آرامک سکونک سامان دنے اسی بول خیال مجھے تو گلا دوش سے ہے میں چنے گل شان یورپ اکنکے مشرکین ہند کے یہودن تو نصرانین ہند کے میں چھو چون گل سبوک وقت اوس بسترستی مزویٹی پر نندری بطا میں چھو چون گل فیزیکس اوس رات استرا کمیسٹری اوس رات استرا بیالوجی اوس رات استرا کامرس اوس رات استرا مگر یہ قرآن مجید سمجھن خاطر چن مولی صاحب سے ضرورت کے من بنيش هين باك تريد نصيحنا صار يشو بنيس جسم الصح زبايش كرا الله تعالى كرين معاف قرآن الشي نوز بالله من زاركا انتهينا الشايس الفاظ بالنظام يشا قرآن شكور يشا قرآن تربية يافتا كور مسلمان انجاز بوس يس اوري ملتری والس آرائی مسلمان نیز دشمن سافر چکرا یا چون تحزیب تو تمہ دونوس اسلا چون روحوس یہ فاقہ کش کبھی مات سے نہیں ڈرتا روح محمد اس کے بدن سے نکال دو ذرا انہا مرن فاقہ ہوت کے سنا مودکن سہنت فاقہ ہوت چی اسی ٹریننگ رمضان کی ذریعہ آمد اسر حاضر ہے ملک الموت تیرا جس نے قبض کی روح اور دے کی فکر معاش اسی ملک الموت یہ دنیا اسی ملک الموت ات پر جن آسان چھو خاشے یہ امساس جن سامد ہے مسکر تو یہ اجاز کرن یاز ماجی تی لکھ کرن یاز بینی تی لکھ کرن یاز بڑی بابست چوب دیوار یاز شرن تلہ تمر کرن یاز باریا خطرناک اموت امس کرتے ہوئے سیز دیکھتا ہوں اس آس شو پور دنیا اس مالین تو ماجن دنیا ہوگ جن سامو یہ من معلوم شو اس کیا چکوری دیوان سبا دیوان کس کری جن امس مالیس تو ماج شامو سو جن سان دماغ اس تو دل اس اندر دنیا ہوگ کہ میں شکیر یا ضرورت پرنیس نیچی ست چاہے میں قور دور علاقن مست پین تعلیم حاصل کرن خطر سوزو چاہے یہ تط خرافات کن دلدلن مست پیرتنی پروائی لکے مچ امسن کیریت ضرورت قرآن پرن خطر چنی اللہ تعالیٰ سن ویوگ لباس لائی ملکے